القريشي هضته بعض اللحونة من كلمات الشاعر قريش العيدروس، ولحن غناء فنانكم في البوادي. جلسة 5/9/2024. تحياتي وتحيات الشباب فريق العمل. بعض اللحونة يعجبه مسحوبها ولا المهجرع، لا بدع بيتين لهم يتهمونه، فاضت شجونه وله قلب ملوع. بعض الكلام اللي يوجع القرشي هبته بعض اللحونة يعجبه مسحوبها ولا المهجرع، لا بدع بيتين لهم يتهمونه، فاضت شجونه وله قلب ملوع. يالله اني في رجاك من المهونة، والقوافي تنثني ولا تربع، كل ما جيت اتجمل عذربونه، قالوا ان قلبي على المدح مشرع. بعض الكلام اللي يوجع القريشي هبته بعض اللحونة يعجبه مسحوبها ولا المهجرع. بعد روحي يا قريش العدروس الحضرون. من بعض الكلام اللي يوجع، يالله اني في رجاك من المهونة، والقوافي تنثني ولا تربع، كل ما جيت اتجمل عذربونه، قالوا اني قلبي على المدح مشرع، وان لفت زله على غفله قفونه، من بعض الكلام اللي يوجع. من بعض الكلام اللي يوجع، يالله اني في رجاك من المهونة، والقوافي تنثني ولا تربع، كل ما جيت اتجمل عذربونه، قالوا ان قلبي على المدح مشرع، وان لفت زله على غافله قفونه، من بعض الكلام اللي يوجع. من بعض الكلام اللي يوجع، من كذب ما قد شغلني وانشدونه، البلا ثم البلا في ذي تسمع، خادعونا في قولوا حتى تخونا، يوم ما للمعضلة شنا بتردع، يا مخابر يا مناظر اسعفونا، ضاعت الشيمة وبكره ما يشجع. القريشي هبته بعض اللحونة يعجبه مسحوبها ولا المهجرع. من بعض الكلام اللي يوجع، من كذب ما قد شغلني وانشدونا، البلا ثم البلا في ذي تسمع، خادعونا في قولوا حتى تخونا، يوم ما للمعضلة شنا بتردع، يا مخابر يا مناظر اسعفونا، ضاعت الشيمة وبكره ما يشجع، الخطأ يبقى خطأ مهما يكون، والثقة لي في الثقة مركز ومرجع. بعض الكلام اللي يوجع، يا مخابر يا مناظر اسعفونا، ضاعت الشيمة وبكره ما يشجع، الخطأ يبقى خطأ مهما يكون، والثقة لي في الثقة مركز ومرجع. القريشي هبته. اجرح. لا بدع بتين لهم يتهمونه، فاضت شجونه وله قلب ملوع. بعض الكلام اللي يوجع، من بعض الكلام اللي يوجع. صح الله لسانك يا قريش العيدروس، وتعيشوا يا شباب.